السلام علیکم، صبح بخیر دوستا. مثل همیشه صبح خوب را، صبح سلامت را، صبح بابرکت را بریشم. از دربار الهی امیدوارم. دمی دوسری روز یک دنه ویڈیو گردش منا د فیسبوک د هزاره ټاون د منی گوی منباره جنگ و شورا دکه دکه کشگیرگا دایلاگ بازیه بسیار واویلای دیگه کم بیش معلومات خشموم درین. البته ما فقط امگبای خود خمگم دمزی باره نه دباره مای محرم هم ترکیمو دباره یک بلوک چیزا کلون ناراها داری دایلاگا داری دباره مای محرم هم یک بلوک دایلاگا از ایرانیا یاد گرفته، چون مو از مو عموما دایلاگای مذهبی مو از خود منیه تمام کاپیه. دایلاگای جنگ ایران و عراق تبالی بین از مو می چلا دیگه امی دایلاگی مای محرم هم غدر مشهوره. مطلبی ڈائلاگ یہ نہیں ہے کہ آدم رشقند کنه نه ڈائلاگ را خودون چون مو فهمین دیگه د یو گلوک جایای لفظ استعمال میشه. مثلا مای غلبه خون بر شمشیر، مای انسان سازی، ماه آزادی. یک بلوک امی ترگبا درباره محرم بعد از انقلاب ایران مشهور شده. گاه زمان کی بودک د محرم منش سیاست نبود. مای محرم که است البته کم بیش امام بارا من کل خود سیاست بکد د خار یک دیگه خو که مو کدام امام بارا گران ملا از شیو بخایا، از پنجاب یا از کراچی بخایا بزو ملا حاکم احمد زیاد اختلافی گبار مگود بز مو بلیزو واوا کدی بز ایتر وقتا شده که مو داوم خاندی بزینا غدر گبا اختلافی گفته بز مو بچا دومو دمزو عمر بال مشد اعتراض مکدی کہ یاری گبار نگی تو دبارے فضیلت امام حسین دبارے واقع کربلا کو گب بگی یہ علم کیستا افسوس ادم دچی مائی نا کہ امام بارا کیستا بڑے باز کسا بڑے تمام نہ مگم امام بارا بڑے باز کسا کیستا وسیلے آمدنی جوڑ شدا وسیلے پیسہ خوری جوڑ شدا د باز جایا کیستا ما امام باری ناصر آباد و باز یک دو امام باری دیگه مستا کہ ہمیشہ خرچ و آمدن خورا د ماہ محرم باقاعدہ د فیس بک میں د اشتہار چاپ کدا د بینر چاپ کدا د امام باری خمیزنا. لیکن اکثر امام بارا کیستا ونو قصاحی ششمو وش کدین دیدین د ماہ محرم کوشش منن یک ٹولے مخصوص کہ از ماہ محرم فائدے مالی بال کنا دمی امام باری خالق آباد بسیار کلو مردمار اوقات تلخ ده یار ماہ محرم کیستا ہر چکی هستا یک ماہ مقدس ہے، یک ماہ عقیدتی ہے. وہی مارمو بسیار دے احترام ہر سال د اصطلاح کوٹگیا مناو منی د اصطلاح شمو وطندارا برگزار منی دیگه امی دو گروپ کی جوړ شده یک شمگا اینی طرف ده دیگه شمگا اونو طرف ده یک شمگا فلانی انتر کد دیگه شمگا فلانی انتر کد و امی مثلا امام بارا کیستا اسکول کیستا یعنی نا تمام چی تربیت گاہ ہے. امزین جی مردم اخلاق یاد میگرا، امزین جی مردم انسانیت یاد میگرا، امزین جی مردم خدمت یاد میگرا، امزین جی مردم زندگی کدو یاد میگرا. ای چی رقم بشا که دمین امام بارا جاغه یک دیخ کش کنی یک دیخ چنگاو شنی خوب مکشم والا گبا یک دیخ خربگی دیگه بسیار جای افسوس ہے. اگرچہ دا کربلا امام حسین خو بسیار کلو گبا گفتا کردار حر بسیار تقلیدی ہے. از شہادت امام حسین بعد یم گفتہ مشا کہ اگر بی بی زینب نہ بود کربلا زیادہ مردم مرف وہ کردار بی بی زینب بسیار واقعاً کی زندگی ساز ہے، بڑے جوامع بڑے تمام معاشرہ یک درس ہے. لیکن وہ دی ماہ محرم کے است زیاد ترجیح فقط ماتم رمیدی فقط سینہ زدور توجہ دارے فقط ہم خوردور توجہ دارے خوردو از تمام کده زیاد توجہ دارے دمائی محرم. ڈاکٹر علی شریعتی را قصیش کدوم بسیار وقتا مگفتا کی گفتا دا کتاب کو کہ یک دنا ملک دا افریقہ دا نامی تنزانیہ دا تنزانیہ شمو اندازہ کن دا ملک افریقہ کی اول مسلمان چه قصص تا
بس دمه نزو مسلمان تعداد شیعه چه کس هسته اینا کسته شیعه شی کسته د نام امام حسین یک دنه اسکالرشپ جوړ کردن د ماه محرم هرچند کی چانده جمع مشه اینا را کسته اینا برای اسکالرشپ بچا جوړ منه مگامو اولنا سال که اینا د نام امام حسین اسکالرشپ جوړ کرده بود حکومت خود تنزانیا خدا سه دنه یا چار دنه اسکالرشپ داده بود بچاره بوره د برو بخانه اینا کسته امام حسین اسکالرشپ از او کده زیاد بود البته بله امام حسین اسکالرشپی پابندی نبود که کی مورا کیمستری میخانه کی د قم مورا میخانه کی د جامعه الازهر مورا میخانه ای پابندی نبود هر کس کی هر جای مور افتا غمزو اسکالرشپ که د نام امام حسین جوړ شده که علمی ډایلاګ همزو مردم افریقا یا همزو جوانای تنزانیا یا که مگوت مای محرم مای شکم جوړ شده نه بجای که موی مای شکم جوړ کنی چری مای بهتر جوړ نکنی مای ترقی مای خواندو مای اسکالرشپ مای اعلی تعلیم چریر جوړ نکنی یالم کسته محرم قد یک بلوک خرافات قطعی هر سال مایا ما امیدوارم که امو کسا که د محرم زیاد دخالت داره بلی خرافات کنټرول کنه هر چی می تنه خرافات را کمتر کنه البته یک تاوانی که قوم حضره از خرافات در رسیده وی است که حضره کسته د گریه کدو زیاده مختش ده حضره د مظلوم نمایی زیاده مختش ده دمی روزا خبر درین که د جبرائیل هرات چی کارا مشه د چنداول چی کارا مشه د کابل د را د هر جای او ظلما مشه بلی ازمو از اول ناموز کی مو گفتنه میتنی اتا مگه کی هزار جای دیل شد دکتور بال کده رئی منا دا تاویل عربا منا بلدی عربا می ده بایر دیگه اونو دکترو سرنویس چی گم مشه نه دیگه اینی محرم اگر مور مقاومت یاد نمیده اینی محرم اگر مورا استادگی یاد نمیده امام حسین علیه السلام گفته بود که ای مردم اگر مسلمان نیستین کم از کم آزاده باشین دیگه اگر مو اینی ډایلاګا امام حسین را مگر مو اینی اقوال امام حسین را مگر اگر مو د نظر نه مېری مو خالی امو پهلوای امام حسین محرم را زیاد توجه مې دي که مختار کس کی گریش نه مایا اگر اونګي اخره مې تر خالی پنډي کنه گریا وری کنه بی بی زینب کس یا بی بی فاطمه د 20 بلدیزو یا خانه سے منزلہ جوړ بنا دیگه اگر مو مطلب بازم شمار تاکید منم که بروس لیپٹن ایک کتاب در آڈیو شم دا یوٹیوب ملاو مشا دا نامی بایولوجی آف بلیف کہ بار بار بریشم نقل کدوم کہ انسان ہر چی باور داشت زندگی شون مو رقم مشا اگر مو زندگی مو خالی غم را خوش داشتا بچی مو بگی گریا کدو ثواب داره اگر مو بگی کی غمگین بودو ثواب داره بس مو تمام زندگی مو دمنی غم ممنی از غم برو نمشی مو باید بلی اونزو قصه امام حسین بلی اونزو قول امام حسین کی مگا اگر مسلمان نیستین کم از کم آزاده خوباشن مو باید بلینزی سٹینڈ بگری مو باید آزادی خور خیال کنی مو باید وقار خور خیال کنی مو باید هویت خور خیال کنی مو باید شناخت خور خیال کنی عزیز جات گبا نہ مکم دیگا ماہ محرم مردم جذباتی ہے بس بجائے کی گوش کنا بس دوکری شروم نا دی روز کستا ایگو سیاسر ازما ریکویسٹ کدا بود کہ دبارے ہم کرایہ خانہ و دبارے فیسی سکولا از مردم ریکویسٹ کو کہ ہم کرایہ خانہ رقم کنا ہم فیسی سکولا رقم کنا ازو کی سکولی افغانستانیا بنچ دا چل کیر باز کسا تر پروپاگاندا ہم کد سکول فارسی بنچ دا سکول فارسی بن نش دا مو ازرگو فارسی میں خانی دیگا اگنو خود پشتو میں خانا نا سکول افغانستان بنچ دا پاکستان تازہ آرڈر کدا کی یگو افغانستانی د یگو کنج پاکستان د یگو تعلیمی ادارہ حق ندر کی تعلیم حاصل کرنا دیگا آلی چونکی اسکولا بنچ دا بس انگلش میڈیم جورش دا اسکولا فیس ازنا زیادہ دیگه دا اینجی سه گپ ما از تمام شما پیلمونم یک خو امی خاتون مر گفته که ما کرای خانه زیاد شده مر جواب داده یا کرای خانه رینا قسم دی یا خانه ریلا کو او خاتون کسته مثلا بے سرپرست خود چی هزار جای مونه درزگری مونه خانه مردم کار نار کار مونه دیگه اگر چی خاتون خرج خانه رو دا هیچ چیز پورا نمیتونه شما تو خیلی امروز ما خانه خوینو فرض کنم بیا امروز کالا بشی بس ما خدا 15-20 روز دیگر بس کالا شویی ندارم نه باز یک دار روز بعد دیگه بعضی خاتون دیگه قصد دیگه کوئی نه بیا خانه مجارو کو مو مهمان داره بیا مثلا فرش مرش مر روز کو که مو نظر داره یا توی داره د پوره ما 5 دفعه یا 4 دفعه خاتون مور
روزی زمانہ کی صبح بیگر کار میگرا اب انصاف ندر نا صبح شاور بلی خاتو کار میگرا کمر ازو جو جو مشا آخر بیگا قرار یک 800 روپیہ 1000 روپیہ کنی مش چمی دا مگما بورو نمونہ کہ 2000 بھی دے 3000 بھی دے کوئی نال انو خاتو خوچ درس خاندہ ہے خوچ دا افغانستان شہر مقام خوب داشتا انال وہ اولاتا خرچ برداشت نہیں میتا نزدیک طرف خانہ والا اور جواب دیتا کیا کرائے زیاد کو کرائے بڑاو کو یا بس خانہ ریلا کو دویم خرج اسکول خم ندرا ما امی تر دا ویڈیو قد شما وادانم کہ خرج اسکول اولاتای شر ما وادانم کہ خرج اسکول شر ما امیدم لیکن ایت خز کلو مردم را کرائے خانے شما دادانا میتن نا مردم بریز ما کرائے خانہ رہیم نا یک دنا کور یک دو دنی دگاہ می تر کہ بسار کلو مجبور ما کرائے خانے از نار از چند سال ریگولر میدم از دیگار کرائے خانے دادانا میتن دیگه مردم برای کرای خانه پیسه هم رهی نه برای از ما مردم برای تعلیم رهی نه برای راشن رهی نه برای پیسه دوائی رهی نه برای خرج ایگو کسی دبار مورا اسکالرشپ گرفته خرج ٹکٹ جاز ماز اینزی چیزا رهی نه برای کرای خانه سر کم مردم میگو خالی برای هم دوسری نفر رهی نه دیگه ما از خاطر باز از تمام شما میرم خواهش نم که یک کرای خانه را کم کن فیسی کوشش کن که فیسی اسکول کم بشه و خوندای بلڈنگای اسکول از شما ما بار بار پیشم زاری کدام عالم اگر مبدین با خدا با قرآن و بلی پایشم خود خمین دختم ما شما رو نمیشناسم یک بلوکشم دبی زندگی نین یک بلوکشم یک بار ملکا زندگی نین شکر زندگی شم خوبه روزگار شم خوبه امی کمای اسکول امی کیج نباشم در شما هیچ فرق نمونه دیگه مهربانی کنم کرایه اسکول رم کم کن تاکہ اسکول والا فیس کو بلی اولاتا کم کنا دیگه دار سر دنیا کستین انشاءاللہ امیدوارم سلامت بشین جور بشین پیش روی شما خوبی خدا حافظ شما